واتخذ قوم موسى من بعده من حليهم عجلا جسدا له خوار جوڑ کو قوم د موسیٰ علیہ السلام پس ساغدت دلونا دکالون شددی سرو یوسخیم جسا دسخی اغد پارا آواز دسخیم علم یرو انہو لا یکلمون ولا یهدیم سبیلا آیا دید مرم نگوئی شاہدی سر خبر نشی کولیم ان خودن کولی شدید تد سمیلاریم اتخذوا وکانوا ظالمین نجوکڑو دی اغد پا اغدر الہ پلو دی ظلم کون کی ولما سقط فی ایدیہم ورأوا انہم قد ضلوا ارگل شو غردول شدری مخطام اور دی یقین داغے شدی گمراشویدیم قالوا لئن لم يرحمنا ربنا ويغفر لنا لنكونن من الخاسرين دیویل کا رحمونکو بھنبان رب زم اور بخنونکڑم تدری گنان و خامخا شبم دتاوانیاننا ولما رجع موسى الى قومه غضبان اسفا ارگل چی واپس رائے موسیٰ علیہ السلام اقبل قوم تام غصہ و غم جنوم قال بئس ما خلفتمونی من بعدی ویل بد حاکار شکڑے تاسو زمان رسوم عاجبتم امر ربکم آیا تلوار اکڑا تاسو بحکم درب خلوانے وَأَلْقَى الْأَلْوَاحَ وَأَخَذَ بِرْأَسِ أَخِيهِ يَجُرُّهُ إِلَيْهِ کیے خودیا تختیب تلوار اراوین سردر اور خبلزان تیراخ کم قال ابن ام ان القوم صرفونی وقادوا يقتلوننی ویل ہارون علیہ السلام زمان موضوعا یقیناً دے قوم زکم زورے گرنلیم نزدیوی چیزی وجلیم فلا تشمت بی اللہ دا ولا تجعلنی مع القوم الظالمین مخشال وعظما پماسر دشمنان خبل اما مگر زوا سرد قوم ظالماننا قال رب اغفر لی ولأخی وادخلنا فی رحمتک وانت ارحم الراحمین ویل موسیٰ علیہ السلام ربا بخنوں کے ماتا و زماروتا اور داخل کے منگا پقبل خاص رحمت کے تے دیر رحم کن کے رحم کن کنام